अपनी पार्टी हूं प्रोग्राम कौशल गुस तरक्की करूं यह गुस खुशहाल आसुन अल्लाह ताला ने चाहिए जराया दिखमाई तिम वसायल दिखमाई अगर इसी जराया तो वसायल सही पर इस्तेमाल करो बाखुदा हस्ताल रावण यह गुरबत दूर من نوجوان یھان بہ ون پن بزرگن امن ضروری یت سن تقریر کرنے ول کت ون تم ون شہرس مز بے روزگاری چھنا نوجوان بے روزگاری پوز شاہ مگر یم سات بے روزگاری یژھو علاج کر اس نوجوانس شک اگر امن رود اس ہور طلبا یہ اگر ونو گنجائش روپیس دہ لچھ روپیس وہ لچھ دس تلا کاربارس لاگ تس سہ ونان اتن حالات ٹھیک یہ لاگو گو نقصان کس وات ووت عوام گو حالات ٹھیک تاون سان خاطر ضرورت یہ ہندوستان خاطر ہندوستان ون بہ روزن حالات ٹھیک مگر کاشرس یہ ذمہ داری یت گھس امن گھن یت گھس حالات ٹھیک یم سات روزگار کت روزگار یم سات وچو اس خوف پید کورمت ذہنس مز دباؤ ذہنس مز کورمت پید خبر نبر یم تو کھین ہندوستان دیوان دعوت دنیا کن لکن باقی جائن ییتو یت لگتو کارخان یت کرتو یونیورسٹی کت ملک پاکستان ون نبرم تور ییتو تو یت کھولتو کارخان پریت جائیں یہ ڈیمانڈ صرف کاشر اخ امس کھپت مومت اگر ٹھہ یور روزہ یہ دبی من تسان تین سن کاشر انویسٹ کر تین تم کاربار کرن کن تائیں تم سیا سانو کاشرو دبئی مگر تتک لک ترقی کر اگر وہ ترتو نبرم کس یا نہ یا کہ یا اس گن سہ ماحول یت بنا یت گرت کھن انویسٹ کر تاکہ یت ہیکو بیکاری بغیر یت ہیکو بے روزگاری ختم کر